risk of post-transplant infection, timeline of infection, infection prophylaxis, while the important viral, fungal, and other infections, while inhalable, a take-home message. Infection is the most important cause of early morbidity and mortality following renal transplantation, where they have an important slightly because finally it's a nightmare for transplanters to live. And then inflammatory responses to the blood tissue with daily symptoms or signs that they will diminish in short hour. Whatever you at the end, by the time the patient presents, it's already late. And unless the doctor under a great degree of suspicion, you may lose your patient. As you have to remember that time is a very important factor. Which is an important cause of morbidity, it's also an important cause of mortality. Now, what we're saying here is that in diabetic patients, the commonest cause of mortality post-transplant is cardiovascular disease. But in non-diabetic patients, cardiovascular disease is not the most important cause. But in the main thing is a combination of infection and malignancy in non-diabetic patients. In infection, at the moment, you see renal transplant recipients. In common community acquired bacterial and viral infections, more severe, or it could be polymicrobial, or we see the opportunistic infection that they have not reached into clinical significance, except for patients that are immunocompromised. Of course, the opportunistic infections are a lot, and you can see that there is not a lot about it. We'll talk about some of them a little bit, and we'll talk about some of them. الانفكشن ده بيجي للريسيبيانت منين؟ يا اما هيجيله من الدونر، عشان كده اهميه ان احنا لازم نبقى محضرين الدونر كويس وطبعا متاكدين ان هو ما عندوش possibility of infection to be transmitted. والمشكله الثانيه في الكاتابيريك دونيشنز، لان برضه في مشكله ان transmission through systemic infection, line infection, أو contamination of the organ during procurement. فدي حاجات ممكن تتنقل للريسيبيانت، يا اما الانفكشن جاي من الريسيبيانت نفسه due to reactivation زي الهربس والتي بي والسترونجيرويدز وغيرهم. يا اما ان هي حاجه surgery related، يا اما ان هي environmental exposure، وطبعا دي من الحاجات المهمه جدا to determine the risk of infection. Environmental exposure which could be either community acquired or nosocomial. ما ننساش كمان الترافل والهوبيز زي الووتر سبورتس زي الجاردنينج زي حاجات ثانيه الورك البيتس. ما ننساش كمان الريكريشنال دراجز والسكسوال اكتيفيتي. كل دي حاجات مهمه جدا في الاكسبوجر which is an important risk of infection. طيب في حاجه اسمها نت ستيت اوف ايميو سبريشن، يعني درجه الايميو سبريشن البيشن ده فيها بتعتمد على ايه؟ مش بس على الدوز اوف ذا دراج ذات اي ام يوزنج، لكن على الليفل اوف سستيند ايميو سبريشن وبديه مده قد ايه؟ بتعتمد على الاوريجينال ديزيز بتاعه نفسه. كان في حاجه تقلل ايميو سبريشن زي مثلا اللوبس والهايبوجلوبينيميا، وجود نيوتروبينيا، وجود ميتابوليك ارينجمنت زي مالنيوتريشن زي انيميا هايبرجلاسيميا، وجود immune modulatory viruses، the age of the patient، the race of the patient، the immune response gene، mucocutaneous barrier integrity لما بتبقى breached. كل دي حاجات بتحدد النت ستيت على بعضها او immunosuppression. يبقى اذا الريسك اوف انفكشن بيعتمد على النت ستيت اوف immunosuppression، وزي ما قلنا بيعتمد على الابيديميولوجيك اكسبوجر، وبيعتمد على ايه كمان؟ ايه الحاجه الثالثه؟ حد يقدر يقول؟ بيعتمد على whether or not the patient receives prophylaxis which is very important. العيان اللي بياخد prophylaxis the risk of infection بيقل عن العيان طبعا اللي ما بياخدش prophylaxis. فدول الثلاث نقط مهمه جدا to determine the risk of infection. لو بصينا للتايم لاين اوف انفكشن هنلاقي ان اول شهر البيشنتس بيتعرضوا للconventional nosocomial infections bacterial and candida اللي بتحصل في اي surgery، اي surgical operations اللي ممكن تكون wound infection او urinary tract infection، chest infection، vascular access infection، مش مختلفه عن بقيه الناس. لكن لو بصينا بعد كده في ال 6 months اللي بتيجي بعد كده بعد ال first month to the 6 months ايه اللي بيحصل فيهم؟ اللي بيحصل ان العيانين دول بيبقوا وتطوروا المده بتاعت immune suppression and they are still maintained on a relatively big dose of immune suppression. ده غير في الفيرست مانس ممكن يحصل برضه ري اكتيفيشن الهربس والهباتيتس بي والسي زي ما قلنا.
بعد ال first months بقى بيبتدي يبان ال unconventional opportunistic infection عشان ال level of immunosuppression لسه relatively high واحنا مطولين فيه فيبتدي يظهر الفيروس زي سيتوكوكال فيروس اكستنبر فيروس وال combination ده بتاع viral infections مع احنا مكملين بال level high of immunosuppression بيؤدي لظهور other opportunistic infections زي ال pneumocystis وال aspergillus وال cryptococcus and others. طيب ايه اللي بيحصل بعد 6 شهور؟ بعد 6 شهور هنلاقي ان تقريبا 80% من العيانين they are fine, they are subject to the normal community acquired infection زيهم زي حد تاني اللي هم ماشيين كويس ودول بيبقى غالبا chest infection يا اما influenza pneumonia يا اما هنلاقي 10% من البيشنتس اللي هم عندهم chronic viral infections بيبتدوا يبان عليهم بقى complications بتاعت viral infections ديت زي complications بتاعت CRP او يبتدي يظهر عندهم الماليجنسي فيرال ريليتد ماليجنسي زي البي سي ال دي مع الابشنبار فيروس وزي سكوريسيل كارسينوما مع البابيلوما فيروس او هيباتوما مع الهيباتيتس فيروس دول 10% من البيشنتس مش هيبقى فاضل 10 تانيين اللي هم كانوا مش ماشيين كويس من ناحيه الكيني فانكشن فبيضطروا ياخدوا اميونوسبريشن كتير ودول برضه بيبقوا معرضين لاوبورتونستيك انفكشنز فدول اللي بيسموا نيفر دو ويل في الترانسبلانت بيشنتس الكلام ده لو هتلاحظوا مكتوب سنة 1998 فهذا هو the usual classic way of thinking لكن في حاجات تغيرت دلوقتي يعني مثلا لقينا ان more and more patients بيجوا عشان يعملوا transplantation هم already immunosuppressed لقينا عيين عندهم meningitis أو lupus فده بيخلي opportunistic infections تظهر earlier عن الشهر يعني مش لازم نستنى شهر عشان تظهر ممكن تظهر earlier عن كده وطبعا احنا دلوقتي بندي prophylactic antiviral treatment فده بيخلي viral infections يحصل فيها shift to the right إن ممكن CMV تحصل بعد سنة أو بعد 6 شهور مش لازم تحصل بعد الشهر الأولاني كمان إحنا بنستخدم دلوقتي induction therapy ATG وCAMPAS وMMF وده أدى إلى ظهور other viruses زي Leaky virus والParvovirus والWest Nile virus استخدام plasma exchange وبرتوزوميب والSplenectomy وشال antibodies هنا بيبقى فيه infection with encapsulated بكتيريا. فكل دي حاجات متغيرات مع الوقت هنلاقي كمان ان بيبتدي يظهر في الشهر الاولاني انتي ميكروبيال ريزيستنس نبتدي نشوف الميرسا والفاكومايسن ريزيستنت انتيروكوكاي وكانديدا انفكشنز اللي هي مش كانديدا ادفوكيت حاجات ثانيه ريزيستنت انفكشنز ظهرت في ريسيبيانت وبنشوف كمان انفكشنز غريبه جايه من الدونر This is also an important issue زي الليمفوسيتيك كوري مانجايتس فيروس والريبيز والويست نايل فيروس وحاجات ثانيه بتشوفها جايه من الدونر ما كانتش موجوده قبل كده. وبعد الشهر الاولاني قلنا بنعتمد على هل احنا هندي بروفيلاكس هندي بروفيلاكتيك تريتمنت ولا لا؟ فلو العيان بياخد بروفيلاكسس فور نيوموسيسس وسي ام بي فهنا ده مش متوقعين ان يجي له الانفكشن ده فور 6 مانس لكن ممكن نلاقي حاجات ثانيه زي البوليوما بي كي فيروس ولو ما بياخدش طبعا هيبقى معرض ان هو يجي له نيوموسيسس والهربس 7 اللي كلها احتمالات الانفكشنز طيب اذا we have to prevent the disease when we're seeing an ounce of prevention is worth a pound of care. هن prevent ازاي؟ طبعا الايفالويشن بتاع الدونر والريسيبينت مهم جدا لازم نتاكد ان الريسيبينت بتاعنا is free of infection والدونر اللي جاي بره ما فيهوش infection ونحضر مع الدكتور ايمن الصبح في البريبريشن وكمان هن avoid قبل الزرع هن avoid الاكسبوجر او you are using blood products ولو طلينا ندي دم هنديه فلتر بلاد فور ترانسفيوجن وبعد الزرع هنعلم العيان زي بالظبط اللي بنعلمه الدرجز بتاعته ياخدها ازاي you have to educate the patient to avoid exposure post transplant and hand hygiene and food safety with animal contact. Immunization is very important subject and دول لازم يكون immunized وانتوا عندكم توك على الموضوع ده مهم جدا لسه جاي والبروفيلاكتيك تريتمنت اللي قلنا ان هي a very important determinant of the risk of infection. طيب بس عايز اقول ان prophylactic treatment دي ممكن يكون عندنا نوعين of prophylaxis to universal prophylaxis ان انا هدي كل الناس ال prophylactic treatment ودي سهله ان انا استخدمها لكن ال disadvantage ان انا ممكن اكون بعرض ناس مش هيجيلهم infection لان هم خدوا ال prophylaxis ديت ممكن يحصل resistant strains والحاجه الثانيه اللي هي بنقول عليها preemptive prophylaxis هي مش بنعمل هنا بقى بروفلاكسس للانفكشن، احنا بنعمل بروفلاكسس للديزيز.
لان احنا ما بنعالجش الحاله في الحاله دي البيشنت الا لما بيظهر ان في انفكشن حصل. بنتابع البيشنت بالبي سي ار او انتيجين هنا، ما بنعتمدش على انتي بوديز خالص. واول ما يبتدي يظهر ان في عنده سيرتن كات اوف بوينت ليفل عالي او ظهر بقى انفكتد، هنبتدي نعالج قبل ما يجيله ديزيز. زي مثلا هنا اكزامبل سي ام اي ديزيز، احنا بنحلل البي سي ار افري ويك، لقينا مثلا هنا في الويك الرابع ابتدى يحصل يظهر البي سي ار بوزيتيف ات سيرتن كات اوف، وبعدين نبتدي نعالج قبل ما الديزيز يحصل. This is what we mean by preemptive. فهنا سامري بسرعه لكل الانفكشن اللي احنا بنعمل لها بروفيلاكسس. احنا عندنا النيوموسيستس بندي كوترايموسازول فور 6 مانس، ونفتكر ان احنا بنديها كمان 6 ويكس بعد كل اكيوت ريجكشن بيحصل. دي كمان بتبقى مفيده جدا في اذر انفكشن زي الريكس انفكشن والليستيريا والكوريا والتوكسوبلازما والليجيونيلا. سيتوفاجيلا فايروس بندي فال جانسكوفير فور 3 مانس، لكن لو الدونر بوزيتيف والريسيف نيجاتيف لازم extended period up to 9 months. وكمان لازم بعد ما نوقف التريتمنت بتاعنا كمان احنا لازم كل مره يجي لنا اكيوت ريجكشن ونعالج بالنيوسوبريسيف هاي دوز لازم نكمل الجي فورث اجين بعد الانفكشن ونفولو اب بعد ما نوقف التريتمنت every 2 to 4 weeks for 3 months عشان نتاكد ان حصل فعلا ما رجعش تاني. الشان باي فيروس ملوش بروفيلاكسيس، لكن لو الدونر الشان باي فيروس بوزيتيف والريسيبيانت نيجاتيف، وده عاده ما بيحصلش في مصر لكن بيحصل في الكاليفورنيا كتير، يبقى لازم نعمل البي سي ار فيرست ويك اند ذن مانثلي فور 6 مانث في الحالات اللي الدونر بوزيتيف والريسيبيانت نيجاتيف. طبعا بيكي فيروس ملهاش بروفيلاكسيس، لكن لازم نعمل البي سي ار مانثلي فور 3 تو 6 مانث and then every 3 months for the first year. Herpesimmons virus 1 and 2, herpesimmons, the VNS and the genital herpes. بندي acyclovir كان البيشن ما بيخدش فالج acyclovir لان فالج acyclovir بيغلي عن الacyclovir اللي هو يتاخد. الفاريسيلو زوستر فيروس اللي هي تايب 3 من الهيومن هيربس فاميلي، دي لازم يبقى فيه فاكسينيشن تاخد على الاقل 4 ويكس بيفور ترانسبلانتيشن. طيب يبقى دي هيبرسيمبلكس فيروس 1 و 2 والفاريسيلا زوتا قلنا تايب 3، امال مين تايب 4؟ مين تايب 4؟ تايب 4 هو الابشتان بار فيروس، دي كلها فاميلي واحده الهيربس فاميلي، وتايب 5 هو سيتوفاجيلا فيروس. اوكي؟ كل دول بيبلونج تو ذا هيومن هيربس فاميلي. كانديدا بندي نيستاتين فور 1 تو 3 مانس اند فور 1 مانس افتر اكيوت ريجكشن. التوبركلوزز بنديها بس في الهاي ريسك بيشنتس، بندي اي دي اتش 300 ملي جرامز وانس داي فور 6 تو 12 مانس، ولازم ندي معاها هاي دوكسين 25 تو 50 ملي جرامز. الاتش سي في طبعا خدتوا محاضره رائعه عن دكتور جمال، اتس بيتر تو بي تريتد بيفور لكن كان ستيل بي تريتد افتر ترانسبلانتيشن. الهيباتيتس بي فيروس بنقول ان ريسيبيانتس with chronic hepatitis they need to have a long term prophylaxis of Entecavir better than tenofovir better than lamivudine، لان دلوقتي لامبودين بقى يظهر لها resistance strains. طيب تعالوا بقى نركز على بعض الانفكشنز المهمه جدا. طبعا دي الهيومن هيربس فيروس تايب 1 تايب 2 هيربس سمبلكس تايب 3 فاريسيلا زوستر 4 اون لايف شامبار فيروس 5 سيتوفيرا فيروس which is very important or the most important of them all. عندنا تايب 6 and 7 الرزيولا، وعندنا تايب 8 اللي هو الكابوسي ساركوما اللي احنا يمكن هنا في المديتراني ايريا بيظهر اكتر عندنا من بلاد ثانيه كتير، فدول كلهم فاميلي مهمه جدا. السيتوفيرا فيروس از سنجل موست امبورتنت فيروس، واحنا قلنا ان هي عاده بتظهر بعد الفيرست مانث لكن مش شرط خالص. هنقول السيمتومز بتاعتها دلوقتي، انا بس عايز اقول لكم الريسك اوف انفكشن لو الدونر بوزيتيف اند ريسيبيانت از نيجاتيف از ا هاي ريسك اوف انفكشن 50 to 75%، ولكن لو الريسيبيانت بوزيتيف بغض النظر عن الدونر ايه يبقى الريسك بيبقى 25 to 40%، ولو الاثنين نيجاتيف بيبقى الريسك اوف انفكشن از ليس ذان 5%. Definitely drug survival is better in the presence the absence of CMV disease when compared to the presence of CMV disease, and definitely we get an improvement in the renal and drug survival with anti-cytokine virus prophylaxis.
بالنسبة للإميونوسبريشن اللي بيستخدم ليجت ستادي ديت كانت بتكمبير الثيموغلوبين والبازيلكسيماب، والغريب ان الانفكشنز عموما بتبقى زياده مع الثيموغلوبين، ما عدا السيتوكال فايروس في الستادي دي كانت اقل من البازيلكسيماب. ودي لايت سيمفوني اللي كومبير الفور لاينز الات كي تكرالمس والهاي دوز واللو دوز سيتوسبورين والسيرالمس. كل الجروبس كانوا بياخدوا ام ام اف وستيرويدز وكلهم خدوا اندكشن ما عدا الهاي دوز سيتوسبورين. وبنلاقي هنا ان البايوسي بروفن اكيتوريشن كانت اقل حاجه في الجروب بتاع تكرالمس. السي ام بي لو بصينا عليها هنلاقي ان اكتر حاجه كانت سيتوسبورين، الاف كي ما كانش اكتر حاجه، كان اكتر شويه من السيرالمس، لكن السيتوسبورين هم اللي كانوا اكتر حاجه في السيتوكال فايروس. طيب ايه اللي بيحصل وايه اللي بيخلي السيتوكال فايروس دي تبقى اكتيفيتد؟ وجود انفكشن او ريجكشن او استخدام الميونوسبريشن ريدكشن ثيرابي بيخلي يحصل ريليس اوف سيتوكاينز، ودي اللي هتحول الليتنت سيتوكال فايروس لاكتيف سيتوكال فايروس اللي هي نفسها هتبتدي تريليس سيتوكاينز، يبتدي يجي لي الفايروس سيندروم اللي بيبقى فلو لايك انس او مونوكلوزز لايك سيندروم، يبتدي يجي لي تيشو انفيجنز لتيشوز كتير قوي زي ما انتم شايفين، ويبتدي يجي لي اميون مودولاتري بس مشكله السي في زي ما انتم شايفين كده طايله كل حته في الجسم تقريبا. فيحصل الوغرافت انجري وريجكشن، فايتس وان اوف ذا كوزز اوف ريجكشن سيتوكال فايروس. يحصل سيستميك اميونوسبريشن اوبورتونستيك انفكشن، لان السيتوكال فايروس بتوطي اميونيتي اكتر، بتغير السي دي 4 سي دي 8 ريشيو، بتعمل حاجات كتير تخلي السيلز ما تترسبوندش للسيتوكاينز، فيبقى في معاها اذر اوبورتونستيك انفكشنز very common to see. بتعمل increased incidence of Epstein Barr virus associated post-transplant lymphoproliferative disorders. بتعمل increased risk of post-transplant diabetes mellitus و accelerated course of HCV. كل ده بيعمله السيتوكال فايروس. To diagnose it هنعتمد على الانتيجين والبي سي ار. طبعا البلاد كلتشر بتعتمد وقت اكتر، فالبي سي ار والانتيجين هي الاسرع. وبنشوف السي ام بي ان ذا بايوبسي سبيسيمنز، لكن لا نعتمد على السيرولوجيك تيستس لان هم ممكن ما يظهروش خالص عيان اميونوسبريست، او يبقوا ديلايد في ظهورهم، او يبقى في فولس بوزيتيف ريزلتس احيانا. فالاعتماد اساسا على البي سي ار وعلى الانتيجين. طبعا في البايوبسي سبيسيمنز بيبقى في انتيشن نفرتس وبتبقى تشبه الريجكشن وتتلخبط في الريجكشن، لكن وجود الفايرال انكلوجنز مش سبيسيفيك سي ام بي، لكن هي so it tells us that there is a background of viral infection موجود في الموضوع. هنخلي بالنا برضو ان ال risk of neutropenia بيزيد في وجود ال MMF مع الفالجان سايكوفير. ده الفالجان سايكوفير 15% compared to 5% من غير ال MMF، فلازم نخلي بالنا واحنا بندي من ال white blood cell count. لو هندي ده كانت ستادي اتعملت في سنة 2017 على الانفكشن في كينيا، والميزه اللي هي بتاعتها انها كانت على years مش على months، كانت اكتر من 15 years. فطبعا هنا بنشوف ان الجراف سرفايفل احسن مع سي ام بي نيجاتيف بيشنتس، ولما بنعمل بري اند لما بنعمل يونيفرسال بروفيلاكسس الجراف سرفايفل بيتحسن جدا، لكن مع البري اند بروفيلاكسس او بري اند تريتمنت ما بيفرقش. فالترند دلوقتي اكتر لان انت يونيفرسال بروفيلاكسس وسالفه مجال الفيروس، الا في عيان بقى عنده مشكله النيوتروبينيا او حاجه، فده مش هضطر ان انا اديله من الاول، هبتدي امونيتور البي سي ار بتاعه لغايه ما اشوف اذا كنت هضطر اديله ولا لا. التريتمنت اوف سيتوكوجالو فايروس اول حاجه يو ستوب انتي ميتابولايت، اند ذن يو جيف كان سايكلوفير انترنيوسي 5 ملي جرام بير كي جي توايس ديلي فور 2 تو 4 ويكس، اند ذن يو كان كونفرت تو ذا اورال فورميليشنز، او بدي بالك سايكلوفير من الاول 900 ملي جرام توايس ديلي فور 21 دايز، او لغايه ما البي سي ار يبقى نيجاتيف مرتين منهم اسبوع. هنوقف بعد كده؟ لا مش هنوقف بعد كده. دي الغلطه اللي ناس كتير بتعملها. We have to consolidate the treatment with Vancan Cyclovir. هندي 900 ملغ once daily for 3 months at least 1 month. فدي حاجه مهمه الناس بتسكيب، ان احنا هنتاكد ان الفيروس ده eradicated and you stop the drug. You don't stop the drug. You consolidate the treatment for at least 1 month, better 3 months. Cytokine virus hyperimmunoglobulin or IVIG for severe or relapsing disease and phosphocarnate acetylcholine are toxic or they are reserved for resistant cases. طبعا هنا الدوزز كلها بتعتمد على الـ
creatine clearance, and this is a list of the doses that are auto decant phenylalanine and clearance without up to 60 milliliters per minute, then you change the dose. And I have a protocol with Washington University for COP treatment. I look at the not together الإضافة اللي إحنا قلناه أولاً هما ما بيرجعوش الأنتي ميتابولايت اللي وقفوه ده إلا بعد 6 weeks of eradication of the virus مش أول ما الفيروس يبقى eradicated هروح رجعه على طول take care. الحاجة التانية هما بيقيسوا الكوانتيتيف إميونوجلوبولينز وبعدين لما بييجوا يعالجوا بالفاليان سانتروفير هما بيعالجوا بالفاليان سانتروفير ما بيدوش الجاهز سانتروفير زي ما احنا بنعمل سايبيبي احنا سايبيبي بالنسبة لنا أبو تشيبر هو العيان في المستشفى ممكن ياخدوا لكن هم عندهم أسلهم يدوا البلد الساكربير على طول معتمدين على السليب وقلقوا عليها هم بيدوا كمان one dose one level higher than the recommended في الكتب كلها هم بيدوا الدوز أعلى level من الريكومندد في كل حتة وبيدوا الهايبوغاما بيدوا الهايبرمينوغلوبولين للناس اللي هم لقوا عندهم هايبوغاما بولينيا مش لازم يكون الديزيز invasive أو سفير لو لقينا عندهم الميونوغلوبولينز واطية بيدوهم الميونوغلوبولينز. دي الفيكتور ستادي اللي بتقول ان احنا لما بنستخدم البالجانسانكوفير او الجالسانكوفير الديفرنس. There's no difference in the response. ده بالنسبة للسانكوفير فيروس مش تبع فيروس طبعا مشكلتها في البي تي اف دي ولا ان لما بندي انتي فايرال بروفلاكسس it is associated with reduction in the risk of PTLD and this is very important and very true. So I can acyclovir or gamacyclovir. لما لو حصل PTLD بنعمل ايه؟ دايما اول حاجة نوقفها الانتي ميتابولايتس. It is stopped according to different guidelines. كلهم متفقين ان احنا هنوقفها. الكالسيوم انهبيتورز بنقللها. Guidelines at 50% reduction. Guidelines at 25% reduction. لكن طبعا لو العيان critically ill we stop it altogether. عندي patient مش كيني والستيرويدز بالمنتين على low dose. بيجي virus is one of the polyoma virus and it can cause ureteric stenosis, hemorrhagic cystitis, and interstitial nephritis. طبعا هي هنا مركزة على الكيني مش زي السي ان بي مركزة على الجسم كله لكن البوليوما فيروس في urogenital predilection ليها و دايما يعني بيبقى العيان اللي عنده بيكي فيروس بيبقى latent وبيبقى activated وبيبقى فيه decoy cells which in itself is not enough تقول ان هو في مشكله لكن لو بتبقى abundant risk بيزيد ولما بيحصل بعد كده خصوصا مع التكرارش ام اف بيبتدي يحصل increased risk لغايه ما بيوصل لبيكي فيروسيميا ولما الفيروس يوصل للبلد ممكن يهوم back to the kidney tubules. دي السادي دي كانت على 78 عيان لو ان منهم 30% عندهم decoy cells و 13% عندهم فيروسيميا لكن 6% بس منهم اللي جالهم بيكي فيروس نكروبس يعني مش كل الناس عندهم decoy cells لازم هيجيلهم لكن فيروسيميا يبقى الانستنس اكتر و 6% هيديفلوب بيكي فيروس نكروبسي وطبعا اللي عنده بيكي فيروس نكروبسي بيبقى سرفايفر فيه اوحش كتير جدا من اللي ما عندوش ودي في السادي دي كان لو ان ال FK MMF هي فيها ال greatest risk وأقل risk كان ال Cyprus born MMF. ال diagnosis of polyoma virus طبعا pathology ممكن لو عايزين staining with monoclonal antibody CD40 بيدينا brownish gold coloration وال electron microscopy بيدينا crystalline areas طبعا موجودة ال inclusion models ده مش هيحدد ان هي بالذات polyoma لكن ال pathology بال staining ده ممكن يقول لي ان هي بوليوما فيروس والبي سي ار هي اكثر حاجه بنستخدمها في البلد اليورين يمكن تبقى مفيده في الايرلي اند في الفولو اب والديكور سيلز دي كاركترستيك بس نوت باثوجنومونيك سنسيتيفيتي 100% بريدكتد فاليوز اونلي 27% انا عادي بيساي البوليوما فيروس اهم حاجه ان احنا هنقلل الامينو سبريشن في حاجات ثانيه كتيره زي سيلوفوفير الاي دي ار جي الفيتامين النفرونامايد التونويك اسيد والكينولون كاتيفلوكسين لكن استخدمت في حاجات كتير لكن الحقيقه ان ما فيش حد عنده ريجرس كلينيكال ترايت عشان يقول لي كان بي ترايت على الاقل ممكن نستخدم الاي بي اي جي والكاتيفلوكسين حاجات هي مش توكسيك في ناس بيغيروا بالنفرونامايد يعني مثلا ده الموديفيكيشن اوف الامينو سبريشن اللي بيحصل لو العيان جاله بيكي فيروس احنا ممكن نعمل ايه؟ ممكن نديسكونتينيو خالص نمشي العيان بجول ثيرابي نسكتني واحد منهم ونمشي جول ثيرابي ممكن نقلل
نخلي التقارن مسألة من 6 والسيكلوسبورين ما بين 100 و150. ممكن نسويتش مثلا من تكرالوس والسيكلوسبورين من MMF لأذى أو من MMF لسيرولوس أو من MMF لتلولاماين على أساس إن هو ممكن يبقى ليه دور مع الفيروس. فكل دي حاجات ممكن نعملها عشان إيش تبي طبعا مش هنتكلم عنها خالص. دكتور جمال قالها باستفاضة البابيلوما فيروس مشكلتها إنها ممكن تعمل سكويرس سيل كارسينوما أو سكين أند سيربكس. البارفوفيروس لما نقابل البلاستيك الأنية وهي بتزيد البارفوفيروس ويمكن contribute to rejection وممكن تعمل thrombotic microangiopathy and the treatment is intravenous immunoglobulin and you get a good response with intravenous immunoglobulin. Drug function recovers spontaneity with the resolution of plastic anemia within 22 to 110 days. نيجي بقى للفنجل infections. احنا عندنا الكانديدايسيس والكانديدايسيس طبعا الاورال احنا ممكن تبقى invasive غير الاسوفاجيال ممكن يجينا UTI ونيمونيا وفاجينايتس وثراش فانجيميا. احنا لما ندي العيان البروفيلاكسيس هنتجنبه حاجات كثيرة جدا. الاسبرجيلس ممكن تأثر على اللنج ومهم قوي ان احنا عشان ندايجنوز ان احنا نعمل برونكا كبيرة برضه. ما ينفعش انا عيان عنده تشيست انفكشن ادي انتي بيوتكس وخلاص. انا لازم اعرف ايه اللي انا بعمله لان ده عيان سوبرست مش انسان عادي. I have to do a برونكا كبيرة برضه. هلاقي في الحالة دي الفانجل بورز والبرانشنج هايفي. الاسبرجيلس كمان ممكن تأثر على البرين. انتو ده اللي هو سي تي ممكن تعمل بيدي بلاد بس بتعمل انفاركس. فديس از اوسو فيري امبورتنت دايجنوست. كريبتوكوكال انفكشنز عاده بتيجي ديو تو ريكتيفيشن اوف ليتنت انفكشنز راذر ذان نيولي اكوايرد. برضه بتعمل سي ان اس بس البرزنتيشن في 98% بتبقى منجايتس. احيانا بتعمل سبيشال ايفاينيشن. برضه ممكن تعمل بولمونري انفكشن اند سوفت تيشو اند اوستيو ارتيكولار انفكشن كريبتوكوكال انفكشنز. بتتشخص بلاد وسي اس اف كالتشرز سيروم اند سي اس اف كريبتوكوكال انتيجنز. الحاجات اللي تخلي بالنا منها اللي هو الفيوكوسايتوزيس از ابسنت ان التكرامس از اسوسييتد وذ ليس لايكلي انسيدنس تو ديفلوب سي ان اس انفولفمنت لانه انتي فانجل ولان ات كروسز ذا بلاد برين بارير. تريتمنت زي ما قلنا في الكانديدا احنا كانديدا قبل كانت سنسيتيف لكل حاجه انما هنلاقي بقى ان ابتدى يظهر حاجات ثانيه زي مثلا الجلابراتا دي مش سنسيتيف لولا حاجه اكيد الا الفلوسيتوزين مثلا. الكانديدا كروزاي هنلاقيها ممكن تكون سنسيتيف للفوريكولازول بس مش الفوريكولازول والفوزاكولازول والاكينوكندينز. فالسنسيتيف بتختلف sometimes we need to know the, which type of candida we are dealing with. The treatment of fungal infections, طبعا في الكوتينيت كانديدايسيس احنا بندي بروفيلاكسيس نستاتين لكن ممكن نعالج بالفلوكونازول والكانديدوريا برضه فلوكونازول. فلوكونازول ممكن ينفع برضه مع الكريبتوكوكس لكن الانفيسيف كانديدايسيس بتحتاج حاجات ثانيه معاها. الاسبرجيلس الفوريكونازول هو اللي بيبقى مفيد اكتر. So you have to find out which drug we're going to give. النيوموسيستس كارينياي اللي غيروا اسمها بقت جيروسياي بتيجي بمنظر ان يبقى في ديسكريبنسي جامد بين السيمبتومز بتاعت البيشنت ديزنيا وكف وتعبان وكده لكن لما تكشف عليه ما تلاقيش حاجه قوي ولما تشوف اللاينز مش شرط برضه تلاقي حاجه قوي. عاده بيبقى في نودولر او جرام بلاس اوباستيس بزي بيري هايلر اند ان لور بيزز. التريتمنت بتاعها البروفيلاكسيس زي ما قلنا الثيرابي سلفا لكن بس عايزه اقول لكم ان الناس اللي هم اليرجيك للسلفا ممكن ياخدوا دابسون 100 ملي جرام او 50 ملي جرام بير داي ولازم يكون ما عندهمش جي 6 بي دي ديفيشنسي. وممكن اوبشن تاني ان هم ياخدوا ايروسولايز فينتاميدين 300 ملي جرام افري 4 ويكس كاوبشن للبروفيلاكسيس. لكن في التريتمنت وي هاف تو ريدوس ذا immunosuppression اند وي هاف تو جيف هاي دوز كونتراكسيزول على حسب البودي ويت. اوبشنز ثانيه كليندامايسين بلس بريماكوين. اوبشن ثاني بنتامدين انتروفينيسي بس ذيس از مور توكسيك. تشوبركلوزز تشالنجز بتاعت التشوبركلوزز ان ممكن يجي لي اتيبيكال برزنتيشن. على فكره انا بقول تشوبركلوزز لان ابتدى يظهر ثاني. اتيبيكال كلينيكال برزنتيشنز انكريس لايكليهود اوف نيجاتيف تشوبركلين سكين تيست اند انترفيرين جاما ريليس اسيز. Negative sputum smears despite active tuberculosis. The challenges for treatment in an anti-pharmacokinetic interactions between the immunosuppression and anti-tuberculosis.
work as medications, and if he had a drug-related drug toxicity, and if he inadequate immune response due to exogenous immunosuppression. طيب. البروفيلاكسس بديل مين؟ لو العين عنده ليتل تي بي، لو انا طبعا العينين دول اللي هم الان ستيج رينال ديزيز مش هعتمد خالص خالص على السكين تيست، ولو انا بيبقى بوزيتيف مع بريفيس فاكسينيشن وممكن يبقى نيجاتيف هو العين عنده تي بي، فانا بعتمد اكتر على الانترفيرين جاما ريليس اسيز، لكن هي برضه مش اوبتيمال. فلو هو عنده بوزيتيف انترفيرين جاما ريليس اسيز هيبقى هعتبره ليتنت، او لو هو عنده history of TB not adequately treated or just x-ray findings with previous TB not adequately treated, لو في close contact with a tuberculosis person, لو endemic country, لو واحد من donor known to have had untreated tuberculosis, كل دول لازم ياخدوا TB prophylaxis. واحنا بنقول ان quantiferone is superior to tuberculin skin test. Treatment of tuberculosis بقى يا اما نستخدم ريفامبيسين containing regimens وده is strongly preferred in severe and even localized and severe patients according to the American Society of Transplantation. طبعا الريفامبيسين يعني في مشاكل كتير مع الكاتيونيرين انهبيتورز، لكن في سوسايتيز تاني قالت او يعني جهات تانية قالت ممكن استخدم النان in regimens in localized forms على الأقل زي تي بي نت وزي European Society of Clinical Microbiology. فخلينا نتفق ان اللي هو سيفير المفروض ناخد ريفامبيسين، او لو عندنا شك في السنسيفتي بتاعت لاين ايش المفروض نبتدي بالريفامبيسين. ودي ريجيمنت اللي بنستخدمها مش مختلفه كتير عن الجنرال بوبيليشن، بس لازم نحط عينينا على الدراج انتراكشنز لان ممكن يحصل انكريس عموما في كل الانفكشن انكريس سايتوسبورين الكي اسيرولوجس مع الازول والاريزومايسين. الازيثروميسين از سيف الكريم طبعا، وبقيه الدراجز بتاعت الهباتيتس سي لازم نبقى قليل بالنا زي ما الدكتور جمال قال. وفي حاجات دلوقتي السايتوسبورين والكي اسيرولوجس الريفامبيسين من حاجات مهمه جدا جدا، يعني سام تايم يو نيد تو انكريس ذا دوز 5 اور 6 تايمز عشان خاطر توصل للليفل اللي احنا عايزينه بلاد ليفل، وده طبعا ممكن subject to patient acute rejection. So now I'm going to end with the important tips and conclusions. So the important tips is that you have to avoid indiscriminate antibiotic use. And you have to narrow empiric antibiotics when possible based on cultures. And I had the hang according to culture, which had to get off of us. All UTI infections in transplant populations are complicated due to the presence of immunosuppression and erythrosis positive. Acute cystitis is treated for a minimum of 7 days for the first episode and longer if recurrent. Pyelo nephritis is treated for a minimum of 1 month. And in conclusion, infections following transplantation is largely dependent on the next state of immunosuppression and careful pre-treatment screening of the recipient and donor, vaccination and prophylaxis can prevent many infectious complications. Opportunistic infection should be sought for and suspected early in transplant patients, and you have to be aggressive. Imaging and biopsy must be performed in a timely manner before the patient's illness progresses to a point where such procedures can no longer be done. Rapid institution of treatment based on correct diagnosis is crucial for good clinical outcomes, and whenever you face acute rejection, consider an underlying viral infection, and prophylaxis needs to be resumed following treatment of rejection. These are suggested readings. We have the Journal of the Egyptian Society of Neurology, Transplantation, we have topic مهم جدا لان الموضوع ده كله. Harvard continues with the education course up to date and Medscape. And thank you very much. شكرا جزيلا دكتورة مي. يعني العرض شيق جدا وموضوع فيري ديفيكولت بنتلم. واعتقد الانفكشن في كل مكان غير التاني، كل مكان اضرب بالانفكشن الموجود. واعتقد هتلاقي بعض السيمبتومز اختلافات في الورك اب حتى بفور ترانسبلانتيشن، يعني اماكن بتستريس على فيروسز وفانجس وحاجات زي كده، واماكن زينا بنستريس على تي بي. فطبعا هو مختلف، الانفكشن مختلف من مكان لمكان، كل مكان اضرب الانفكشن بتاعه. وجود ويل ديفلوبد مايكروبيولوجي لاب ده كومبوننت مهم جدا جدا في ترانسبلانت بريبريشن والفولو اب للتريتمنت اوف بوست ترانسبلانت كومبليكيشن. يعني كتير اشخاصنا انفكشنز غريبه في البرين وغيره وغيره، سي بي سي وفنجل لينجايتس شخصتوها، برين اكس شخصتوها، فكل حاجه كل العدد موجود في الترانسبلانتيشن.
ممكن ندي سؤال للدكتوره مي لو في سؤال. اتفضل. فهيظهر بعد كده السكند ترانسبلانت مش كده؟ ما فيش مانع اسمها قطع انديكيشن ترانسبلانتيشن، بس احنا هنخلي بالنا يعني طبعا هنتاكد ان هو فري اساسا خالص دلوقتي ومونيتور بقى الكور بي كي بعد الترانسبلانتيشن فيري كول. ولا هنعمل جراف انفكتور؟ نعمل جراف انفكتور ولا ما نعملش؟ يعني حضرتك ريكومند جراف انفكتور مين لو هو ولا قصة اندكشن بس اعتقد ان دي مش يعني مش متفق عليها الجرافيك فراكتوري في كلام عليها لكن مش متفق عليها. لا طبعا سعداء جدا بالمحاضره وحضرتك كنتوا السلايدز هتبقى معاهم بحيث يراجعوا بالجايد لاينز والمانجمنت. شكرا جزيلا دكتوره مي، شاكرين. طبعا هنقول للاستاذ الدكتور هاني حافظ رئيس الجمعيه وهيقف بينا الابديت في ترانسبلانتيشن، فرحب دكتور هاني.